بسم الله والابن والمنفس القدس أحد أملاك سلام قويتنا أملاكنا مدحينا يسوع كريستوس مسكولاتكم هون أبسط على قناة علم ذلهم كم يحديكم እግዚአብሔር አምላክና ከሰብዚ ሰዓትን ዕለትን ስለዚህ ጽንሕና ስሙ ከበጽና ፈለም ከሰበጽና ፈለም ዝገበረን ስም ምስጋና ይሁን ሕቶንቲ አትብል ዘላ ሓወይ መጽሐፍ ብዙሕ አንብብን እየ ሕጅግና ካብዚ ዘለኹ ናይ ሲጋራን ሓሽሽን ክወጽእ ደልየ እንታይ ክትሕግዘኒ ትኽእል ያ ትብል ዘላ ማለት እዩ እዚ ቅብለካ ግን ፈጽሙ ጥፉእ ሰብ ኮይና ኣይኮንኩን ኦኬ በመጀመርታ ስለሕተኻ ቴንኪው يا حفشاوي بزو حسابات انبوكس مالتي بوشت تحتو سبات اللهم مالتي نقولاتكم كمل لسالكم ويكا كرداكم غزي سلاز حصرني مالتي سلاز غمزي نابنت زي حتو زي بوشتي كمون اوصاي زغلصي مالتي كمزي زغبر زلو نقولاتكم تحتو غمزي تمساسل عينت حتو زلكم زحات كتلو سلاتخلو نقولاتكم كخونلكم الى باز زركو حزلكم مالتي بوشت دما غزيون سلاز حصر منالبات كيدون غيو مالتي حجنتايو بزح حساب زي ناي سيجاران حشن قال استفر على عينت ولفتات له مالتي دك سبات تزوترو مالتي كاب ولفي بخميخات وصب حصر زباله اسقاجي دحاني نورماليا كن مصحف كن بدليه تحجزن تخلني خاطف زلخه قدم مصحف من بابنا مالت قدسات مصحفتي قدم من بابنا قدمينا بنسها خيرنا نابابونا غب كيدنا قدمي ننسا ويون قدمينا بيتكسيان من مللاس مجمرتا كل ነገር አምንታ ይዘሉ አበ ተሐሳስባና ይዘሉ ማለት ጽብቆን ኩፎንሲ ካብ አተሐሳስባና ዩ ዝምንጩ ማለት بفتوات سجا من تخيت جزوسي أبت موات سجاهم حتى أتاين جسيل قدس باولس مالتي أب قدامي كورنثوس زمالتي مالتي حتى أب أتحساس بانا أب هوتنا نجيسون تداهليو قدام نتكبرن هو نتحتياتي مالتي كم سلز خنا نبي تكسيان سلز غدنا مسحفت سلزن ببنا بخمو كابانا خرحق أي كلني مالتي سلز مجمر تاجن كمتي أب لوقاس 10 تصحيف غمزلو طفو ودي تباهيلو تصحيف زلو كاببو كوبليلو زخده تخونه جن ابت زخدو زي طعامو ازيو كفيو وسلز نبره نتزنبرو كونتات نتزنبرو بوتا نتزنبرو كبابي ازيو سلز صلو ازيو سلز نعقو نابابو كملس بلبو وسنه يزبل مالتي سلازي مجمر تحسب قدم موسانو نتي حيزو وزلو ويكانتي كم ارعت بارنت قرينو وزلو نجر نعو ازي كنعقن ازيو كصلون الله مالتي نتمني سغا خمسي قتولي يزبل مصحف قدس كاب صلئي كاب نعقت حالفنا خنقتلون سلطان ابيدنا يزلو مالتي نمنتاي كنقتلو نتي صلئي اتي نعنا كم نصلا زغبرنا زلو خاب እግዚአብሔር كم نرحق خاب سبات كم نرحق زغبرنا زلو مالتي جي كم بعل شغاران حشن قال سفر العينت ازيوم كبتي ولفتات يوميلنا ابت حساسبانا سلاز حسبنايو زغدف خوينو زي سمعنا سبات بزحات كنهلو نخلينا مالتي تخونه ግን ازي قليلي نخنغدفو زخون عينت ولف مالتي እሱ ድማ كنعقلنا مالتنا ابنسي اب غزي قلعنتنا نصاوت زنبرنا صوتا حجي مسعبخا للعدمه مسكونكا للعقم ادم ويكا عقم ادم مسكونكا نتيز تصاوت زنبركا ازيخا تفتو زنبركا صوتا ختصاوت دسايب لكاني سلامتاي سلتنعقو حليفه ولا حد ترغم يبلون إلكا كم نايقول عمخانو ويكا انا تزحلفكا يغزي كم زنبر غيركا سلتحسبو مالتي ስለዚህ ንሽጋራን ሓሽ እንደማ ከመ ጌርካ ክትቀርጾለካ ንስኻብ ዘይገድስ ዕድሜኻ ማለት እዩ ደቂ 15 16 ኮይኖም ሰባት ከይበሰሉ ከለው መዕባለ መስልዎም يعرفتهم سلا زوجترو يعرفتهم تغتيلهم بزغبرو شعو زجمرو هم ولفي تتعيزهم خندي عامتات 4 عامتات كون خلنا 10 عامتات كون قلبو ينورو مالتي سلامتا ينقص مالتي ابهم كم ولف خوينو مساعتهم تلاقيبو سلاز نبر مالتي حجنتا يطنقي تطنقي كيتردوم كيبسولي جمرو بدحريو مسኦም يوهاد مالتي بزيبو خنور خمزي كل غيرم اتحساسبهم يمهرو ويكا بخومو يقرصو مالتي
تقولنا جن كي بسولو سبات زجمروا معبال مسيلوهم ناي معبالة ويكا ناي تصبو طعم مقارس زلو مسيلوهم زجمروا مخانو بخومج ختم عقون كتقالون على كانتهم سبات زي كونسي نتي والفي جيرل كازلو نتي شجاراديو حاشش مالتي عزيو ولا حنت التقم خم زي بلو ترجم كم زي بلو كي بسال كخلها ويكا كي بسولو خلو قلعو كي تردوهم كله بزي رديت زجمروا حتى جن ولا حد ترجم كم زي بلو بخوم ختم عقون لك مالتي السمسنا عقايب بلبخا كله مسودا خايخا ختنساه تغيد مسحاب تنبب تغيد مالتي تداول حنتي نسو ابزلو خوينو قد فني ندابلكات مالالس دهالها يا حاتياتك كتنازز قدني نسو تنازز عليك ግን قدنا باخت من لسيخا مالتي سو وسينكا خغود فيلكا اب اتحساسبخا كي ودا خنت داخيلكا مالتي ቤተክርስቲያን ምላሱን ጽቦይ ተሆነ ግን ተመሊስካ ንጎ ቤተክርስቲያን ከድካ ምሸትና ባخت ከይዲኻ ማለቲ ወላ ሓደ ትርጉምካ የብሉን ማለቲ ስለዚህ አበት ተሐሳስባና ክንውዱ አለና ክንቀትሎ ክንዕቆ ክንጾል አለና ነቲ ከምዛ አይነት ወልፍታት ማለቲ كنانغسو خبرغن هبو ويكا اخن فرحو بزي بو خنبر كم زي نخل غيرنا نحاسب اي غبانا مخنياتو بزي سيجاره بزي حاشش زنوبر طعيممو ويكا فتينمو زي فولطو بزحات سبات كم زلو نفلط سلازي كومنت ده اليوم انا سلمتاي كاباتهم تفليه ابزي طحيله نبرالو خيلا نغزا رسنا خن مهرا يغبانا مالتي سلطان كلس ابيدنا يزلو وي بتحساسبانا يزلو مالتي مخنياتو وسوبا هاللي بلبو يزبل اتي طفو ودي بلوب مس حسبه بزحات باروت ابوي ابيت ابوي يمغبون يبلعون ساتينا لو انا غنابزي مس حسماتات تدربي انت يغبرالو خيلو نتزنوره خناتات ازي صلو شعنا ابو تمليس ابو دما بخبري كم استقبلوا لقاس ونجل 15 صحيفه زلو اتا ابونا اغزافير مثالي تطفو اسب دما بسفرالي ولفن بسفرالي حما نغرات بحطيات حيلنا زلنا دك سبات ناتنا مثالي مالتي ስለዚህ መጀመርታ خننازز مسغزار اسنا خنزرارب تقليلنا كنوسنا لنا نتي حزنا زلو اسيرنا زلو حاتيات كبيد غيرنا ስለዚ قرصنا حزنا زلو مالي ስለዚህ ازي والحنتي حيل خمزي يبلو حيل سبانا خمس مركوس مالتي كنخبرو خننغسو خمزي يغبانا حاتيات مالتي ازينا كنعقو خمزلنا مالتي بدحرزي مصحفت من بابنا ابنت غلاتيا ختنبب تخليخا مصحف غلاتيا مالتي مصحف قدوس ግን ጽላቢልካ إذا مسوسنك إذا مسجدف كايو مالتي ويكان خد قد فم مسوداخا مالتي مزمور داوود تنبب تخليخا كل مصحف قدوسين كلاتنا نستقمين تغونه ግን مصحف غلاتيا انا ننبب مالتي بزعبا بارعوت بارنتني حطت تساسرو كميغيرم غدفو خم زلوم كميغيرم كابو خوص خم زلوم نابون كملس خم زيبلوم قدوس باولس مهيرولو مالتي وانجيل يوحنس ون كنا ننبب ويكا تنبب تخليخا مالتي ስለዚህ በአፍሻ መጽሐፍ ቅዱስ ሁሉ ጽቦይ ማለት መጀመርታ ግን ምስ ነፍስና ክንዛረብ ክንከላልና ዝኮነ አይነት ወልፊ ንኸይ ሕዘና ንኸይ አስረና ክንዕቆ አለና ማለት ወላ ሓደ ትርጉም ከም ዘይብሉ ቡቡን ዝውለፍ ከውን ንኽልሰብ ብስተፈላለየ ማለት ቡን ከም ተራ ነገር ሽጋራ ከም ተራ ነገር ወላ ሓንቲ ከም ወረቀት ክንሓስበለና ሽጋራ ማለት ወይ ከም ትክ ማለት ትክሲና ዓይንኻ እንታይ ይገብር يعور عينها ينبع مالتي كوم جرنا خنحاسب لنا ختيكا خم ورقات خنحاسب لنا مالتي كل ساعه بتحساس ما يزمر كوس مالتي ስለዚህ በخمس عينت ميلا ምክንያቱ ስጋ ነፍስን ስለዚህ حزنا ናይ ነፍስ ጥራሕ ነገርካ ከብደካ ስለዚህ خل በስጋውን ክንጎብረ ዝግባና አሎ ማለት በስጋ ማለት ከም ዝብለካ ዘለኹ ማለት መንፈሳዊ ዘይኮነ ግን በስጋና ክንጎብረ ንخل አዚ ቀሊል ነገር ብዙሕ ነገር ስለዘሎ ማለት ስፖርትን አይ ስጋይና አብነት ስጋ ካይጠቅም ማለት እዚ ዝበልኩ ድማ በስጋ ካገርካ ነፍስካ እትጥቀመሉ ማለት ተዳን ዕቃዩን ተዳግዲፍካዮ ወይውን ንختገድፎን ተዳ ወሲን ካምስገዛ እስኻን ተዳ ተዘራሪብካ ምስ ወሰንካ ኢኻ መጽሐፍቲ ከተንበብ ትኽእል ማለት ብድሕሪኡ ግን ምስ ተንበብካ ናቡ ክትመለስ ኣይትኽእልን ኢኻ ማለት ኣዚኻ ክትንዕቆ ኢኻ ማለት ስንዓቃዮ ነገርካ ገዲፍካዮ ጥራሕኻ ትኸይድ ማለት ስለዚህ በخمسة عينت ميلا تتقم كبلك دلخ ورحوي كالوتكم عينت تماسسال ولف زلكم دما بقوم عينت ميلا تتقم وسبات لእግዚአብሔር